آؤ یوٹیوبر بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے دوستو؟ طبیعت سیٹ؟ بڑے لوگ آندن ݙیکھݨ اتھاں۔ اے انہاں دا ویسے شوق ہوندے، ہر کم چھوڑ کے پورا کرݨا نے ہر حال۔ السلام علیکم، میں ہاں محمد نفیس، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل ڈیلی ولاگ 7۔ امید کراں سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ تے اگر تساں ساݙے یوٹیوب چینل تے نویں ہوے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو اور ساݙی مزیدار ویڈیو ݙیکھو۔ جیڑھا ساݙا اڄ دا ولاگ ہے، انشاءاللہ بہت زیادہ مزیدار ہوسی، تہاکوں ݙیکھ کے بہت زیادہ مزہ آسی۔ ساݙے کنے موسم ماشاءاللہ بہت زیادہ پیارا ہے۔ ساری ݙیہاڑ ساݙے کنے اڄ دھپ رہ ڳئی ہے۔ سردی تاں اڄ کل، اڄ بالکل وی کونی، ذری وی میکوں محسوس کونی تھئی سردی اڄ۔ ݙیہدے پئے وے سورج اڄ ساݙے کول، اڄ ساری ݙیہاڑ سورج رہ ڳئے۔ تے جنہاں کپڑے شپڑے دھوݨے ہن، اڄ سارے گھر دے اساں کپڑے شپڑے اپݨے دھوتن، واشنگ مشین لا کے۔ تے کپڑے سودھے کھڑے ہن، میں تہاکوں زوم کر کے ݙکھیناں۔ او ݙیکھو چاچو ہوݨاں دے مکان تے۔ اساں اڄ بالکل اپݨا جیڑھا جیڑھا کم کرݨا ہئی دھپ والا، او اڄ سارا کر گھدے۔ اڄ وی اے پی ساݙے کن دھپ ہے، تے کہیں کہیں جاہ تے اڄ وی سردی ہے، لیکن ساݙے کن اڄ سردی کونی۔ گھر دے ٻاہروں کھڑا تے میں اپݨے دوست کوں کال کیتی ہے، میں کہیا آ ونڄ، اڄ دی ویڈیو بݨیندے ہیں۔ تے او ہی اڄ بس آ ڳئے، تے تہاکوں اڄ ملویندے ہیں۔ کیا زاد ہن انہاں دے، کیا کریندے پئے؟ آؤ یوٹیوبر بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے دوستو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، توں سݨا؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک ہے۔ کیا کریندے پئے ہو؟ بس اے گھروں ہݨے آئے ہیں۔ اچھا۔ تے سبزی وغیرہ گھن ݙتی سے۔ صحیح۔ تے بس ہݨ فری ہیں، آ ڳئے ہݨ تہاݙے کول۔ ہݨ اساں تہاݙے نال گپ شپ لیسوں۔ صحیح۔ تے تہاݙے ویوراں کوں زیادہ تنگ کریسوں۔ ہاں، صحیح ہے۔ ہاں۔ تے اڄ سارے موسم دا وی اے پی ہے۔ اللہ دا شکر ہے، اڄ موسم کلیئر ہے پیا، وی اے پی دھپ ہے۔ اڄ میں کزن کال کیتی پئی ٹوبے والا، ولا میں اوکوں ݙکھائی اے دھپ، آہدے یار، ساݙے کن تاں اڄ ٻہوں زیادہ دھند ہے، ݙکھائی سی اتھاں بڑی دھند ہے۔ میں کہا، اچھا، صحیح رہ ڳیا اڄ۔ ساݙے کن فل دھپ ہے ساݙے کول۔ تے اساں آکھیا ونڄ کے ویڈیو شیڈیو بݨیندے ہیں، ولاگ اپݨا بݨیندے ہیں، تے اساں ولا اپݨا ایسے نہر والی سائیڈ تے، اے لڳیا مینر ہے۔ تے اساں ویندے پئے رستے دے وچ ساکوں کبوتر ݙسن، اساں آکھیا تہاکوں کبوتر ݙکھاؤں، ساݙے علاقے دے بڑے خوبصورت کبوتر ہوندن۔ تے کبوتر اݙدے کھڑن، تہاکوں کبوتر ݙکھیندے سے۔ او ݙیکھو۔ ماشاءاللہ بڑے پیارے کبوتر ہن۔ تے ولا اساں تہاکوں ٻئی چیزاں وی ݙکھیندے ہیں، تے ولا پیارے کبوتر ہن، ہاں۔ چلو۔ تے ݙیکھ، پتہ نہیں کتنے کبوتر ہوسن۔ 40، 50 ہوسی، ہے نا؟ تقریباً ایویں ہوسن۔ تقریباً 40، 50 کبوتر ہوسی۔ 40، 50 کبوتر ہے پیا۔ حالی کبوتر پرلی سائیڈ تے وی کھڑن، ولا آپت تے بھڑ ویندن۔ کبوتر کئی قسم ہن نا، ہاں۔ ہک قسم تے انہاں دی نہیں ہوندی۔ بڑے لوگ آندن ݙیکھݨ اتھاں۔ اے انہاں دا ویسے شوق ہوندے، ہر کم چھوڑ کے پورا کرݨا نے ہر حال وچ۔ واقعی ہر کہیں دا اپݨا اپݨا شوق ہوندے، کوئی کسے دا شوق پورا کرݨا، کوئی کسے دا، کہیں ککڑی دا ہوندا، کہیں کبوتراں دا، کہیں کوں کسے دا، کہیں کسے دا۔ انہاں کوں ہݨ آخر ہݨ آئے کھڑن کم کاروبار چھوڑ کے۔ ایویں اپݨا شوق دا کوئی مل ہے؟ شوق دا کوئی مل کونی۔ ٹائم ہی پاس تھی ویندے، انجوائے کر گھندن، فریش تھی ویندن۔ باقی کبوتر ہی پکڑ گھندے ہوسن ٻئے۔ کبوتر پکڑے نے نہیں ٻئے دے۔ ولا انہاں پکڑ کے وچیندے وی ہوسن۔ وچیندے ہن، پلدے ہی آندن، فائدہ ہوندے نا، نال دے نال انہاں دے ولا پیسے ودھدن۔ باقی تے ساکوں سردی بہت زیادہ لڳی ہے تے اساں وچ کیوں نہ سوپ پی گھنوں۔ ہک سردی دے سوغات ہے، تے اتنا چلو بندہ گرم تھی ویندے۔ اے ݙیکھو، سوپ پیندے تاں جی بسم اللہ، سوپ پیندے۔ دوستو، بہت سردی ہے بھائی، بڑی مشکل نال اساں تو نکل آئے ہیں۔ کافی سردی تھی ہے۔ ٹھیک ہے، تے اساں اڄ دی ویڈیو اتھیں ختم کریں۔ تو اگر ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳے تو ساݙی لائک کرو، ویڈیو کوں شیئر کرو اور ساݙی سپورٹ کرو۔ تب تک اللہ حافظ۔